السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ امید کرنا تساں سارے ٹھیک ہوسو، مزاج بخیر ہوسو۔ آصف عثمانی دی طرفوں میں جھوک سرائیکی دے سارے ݙیکھݨ والیاں دا شکر گزار ہاں۔ تاں اڄ دی ویڈیو کجھ ایں طرح خاص ہے کہ اڄ میݙے غریب خانے تے ملتان توں کجھ دوست سفر کر تے میݙے کول آئن۔ تاں اے انہاں دی محبت ہے، انہاں دا پیار ہے کہ انہاں میں ناچیز کوں خدمت دا موقع ݙتے۔ تاں ہݨ او میݙے کول ٻیٹھے ہن تھے، تاں میں کہ یار تساں میݙے کول آ ہی ڳئے وے، تاں میں اے چاہنا کہ اساں ایں وقت کوں ہک خوشگوار، ہک یادگار بݨاؤں۔ تاں انہاں آکھیا بھائی جان اساں تہاݙے نال ہاں۔ تاں میں چاہساں کہ اساں اڄ ایں ویڈیو دے وچ انہاں دوستاں نال گپ شپ وی کروں، اوندے بعد انہاں دوستاں کنوں کجھ سݨوں وی سہی، تاکہ ساݙی اڄ دی ویڈیو سارے ݙیکھݨ والیاں کوں پسند آوے۔ تاں اڄ میݙے نال موجود ہن میݙے پنج چھی دوست۔ ساریاں توں پہلے میݙے نال موجود ہن میݙے ٻہوں ہی پیارے جیہے دوست محمد شہزاد عزیز صاحب، جیڑھے شعیب آباد توں تعلق رکھیندے ہن۔ اوندے بعد میݙے نال موجود ہن بھائی محمد اکمل صاحب، انہاں دا تعلق وی شعیب آباد توں ہے، اے وی شعیب آباد توں میݙے کول تشریف گھن آئن۔ السلام علیکم تنویر بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ آصف بھائی، الحمدللہ۔ بھائی جان۔ میں شکر گزار ہاں آصف بھائی، سب توں پہلے تہاݙا، اور انتہائی شکر گزار ہاں کہ تساں ساکوں ایں لائق سمجھے۔ اور ݙوجھی ڳالھ ہے، میں شکر گزار ہاں جھوک سرائیکی دا کہ ساکوں موقع ݙتا ڳئے ایں چینل دے ٻولݨ دا۔ اور تمام انہاں دوستاں دا وی شکر گزار ہاں کہ جیڑھے اساں مل جل کے تہاݙے کول آئے محبت ونڈاوݨ دی خاطر۔ اور ساݙا اڄ دا پروگرام ایہو ہے بھئی آصف بھائی کول ویسوں، اتھے بیٹھک کریسوں، گپ شپ لیسوں، تے کوئی شاکر شجاع آبادی دے ہک ٻئے توں ݙوہڑے وی سݨسوں، کیونکہ ساݙی مٹھی زبان ہے سرائیکی۔ بالکل۔ اور الحمدللہ ساکوں بلکہ ماݨ ہے اور فخر ہے کہ اساں سرائیکی ہیں۔ بالکل۔ کیونکہ ساݙی زبان دے وچ جیڑھی محبت ہے، او کہیں زبان وچ ہی کائنی۔ کہیں وچ ہی کائنی، بالکل، میں تہاݙے نال۔ الحمدللہ اساں محبت ونڈاوݨ والے ہیں۔ اور انشاءاللہ اڄ اساں محبت ونڈیسوں۔ بالکل۔ تساں ساکوں ہݨ کیا سݨیندے وے؟ الحمدللہ تساں میرے توں جیڑھی شے سݨو سی میں تہاکوں او سݨا سڳداں، لیکن میں سݨیساں شاکر شجاع آبادی دی، کیونکہ میرا شہر سوہݨا شجاع آباد ہے۔ سارا شہر شجاع آباد۔ میرا دل وی لڳدا شجاع آباد ہے۔ بالکل۔ تاں میں تہاکوں شاکر شجاع آبادی دے چند ݙوہڑے سݨیساں، جیڑھے کہ کجھ میکوں یاد ہن اور کجھ میں انہاں دی کتاب توں موبائل تے کڈھی وی ٻیٹھاں۔ تاں انہاں دا ہک ݙوہڑا ہے سئیں، جݙاں آن زوال دا سجھ ابھریا، ݙینہہ درد فراق اچ دھمدے ڳئے۔ اوئے ہوئے ہوئے۔ جݙاں آن زوال دا سجھ ابھریا، ݙینہہ درد فراق اچ دھمدے ڳئے۔ جیڑھے ݙیوے ٻالیم خوشیاں دے، او آپݨے آپ وسمدے ڳئے۔ وسمدے ڳئے۔ ݙکھ آکڑے بھن تے جاڳ ٻیٹھن، حاجی طارق صاحب۔ جی، جی۔ ݙکھ آکڑے بھن تے جاڳ ٻیٹھن، سکھ سوڑیں پا تے سمدے ڳئے۔ جیڑھے چھٹے ہم پیار دے بیج شاکر، او دشمن بݨ تے ڄمدے ڳئے۔ واہ، کیا کہنے، کیا کہنے۔ ٻیا سئیں شاکر صاحب دا ہک مشہور و معروف ݙوہڑا ہے، جیڑھا کہ اکثر دوستاں کوں اتھائیں وی آندا ہوسی، لیکن میں اوکوں اکثر یاد رکھینداں، جݙݨ کجھ شہراں وچ یا کجھ علاقیاں وچ یا کہیں وستی دے وچ، کہیں پنڈال وچ میکوں کوئی بندہ ٹکر ونڄے نا منافق، تے میکوں ݙاڈھا یاد آندے شاکر شجاع آبادی دا او شعر۔ کجھ یار وی ہوندن ایہو جہے جیڑھے موقع تے بدل ونڄن نا، تاں ݙکھ لڳدے۔ بالکل، بالکل۔ تاں او ݙوہڑا ہے سئیں کہ جیڑھا کم ہے یار رقیباں دا، اوہو سڄݨ کریندے رہ ڳئے۔ آئے ہائے۔ جیڑھا کم ہا یار رقیباں دا، اوہو سڄݨ کریندے رہ ڳئے۔ جیکوں اپݨا سمجھ کے حال ݙتم، میݙی پاڑ پٹیندے رہ ڳئے۔ آئے ہائے۔ لا تیلی میݙی جھوپڑی کوں، لا تیلی میݙی جھوپڑی کوں، ہتھ پیر سکیندے رہ ڳئے۔ بس شاکر بدلے پاݨی دے پٹرول سٹیندے رہ ڳئے۔ آئے ہائے۔ تاں باقی اے سئیں، میں تہاکوں ہک نظم سݨیساں جیڑھی سئیں شاکر صاحب نے لکھی ہے، میں انہاں دی کتاب توں کڈھی ٻیٹھاں کہ انہاں نے لکھی ہے پاکستان دے حوالے نال۔ ضرور۔ انہاں بندیاں دے ݙیکھ کے کہ جیڑھے لوکاں دے چال چلن اڄ کل ہے نا ساݙے کجھ او دکاندار تے کجھ لوک یا کجھ کاروباری حصیاں والے، الحمدللہ اساں وی چند بھرا بلکہ سارے بھرا کاروباری یا نوکری پیشہ ہیں۔ تے جیڑھا انہاں اچ بے ایمانی ݙٹھی نا انہاں دے ول انہاں نے ہک نظم لکھی ہئی کہ اے پاکستان دے لوکو، پلیتیاں کوں مکا ݙیوو۔ بالکل۔ اے پاکستان دے لوکو، پلیتیاں کوں مکا ݙیوو، نی تاں جئیں وی اے ناں رکھے، اوکوں اے واپس ولا ݙیوو۔ بالکل۔ ہیں؟ جتھاں مخلص نمازی ہن، او مسجد ہے بیت اللہ، جو ملاں دیاں دکاناں ہن، او مسیتاں کوں ڈھہا ݙیوو۔ ڈھہا ݙیوو۔ اتے انصاف دا پرچم، تلے انصاف وکدا پئے۔ وکدا پئے۔ اتے انصاف دا پرچم، تلے انصاف وکدا پئے۔ ایہو جی ہر عدالت کوں عملہ سمیت اݙا ݙیوو۔ اݙا ݙیوو۔ ہیں؟ ایہو جی ہر عدالت کوں عملہ سمیت اݙا ݙیوو۔ پڑھو رحمان دا کلمہ، بݨو شیطان دے چیلے۔ اے ساݙے اعمال ݙیکھ۔ بالکل۔ پڑھو رحمان دا کلمہ، حاجی صاحب، پڑھو رحمان دا کلمہ، بݨو شیطان دے چیلے۔ منافق توں تاں بہتر ہے جو ناں کافر رکھا ݙیوو۔ رکھا ݙیوو، بالکل۔ پڑھو رحمان دا کلمہ، بݨو شیطان دے چیلے۔ منافق توں تاں بہتر ہے جو ناں کافر رکھا ݙیوو۔ جے سچ آکھݨ بغاوت ہے، بغاوت ناں ہے شاکر دا۔ بالکل۔ کیݙا سچ آکھے سئیں۔ جے سچ آکھݨ بغاوت ہے، بغاوت ناں ہے شاکر دا۔ چڑھا نیزے تے سر بھاویں، چڑھا نیزے تے سر بھاویں، میݙے خیمے اݙا ݙیوو۔ اݙا ݙیوو۔ میں سئیں، میکوں بڑی محبت ہے سئیں شاکر شجاع آبادی صاحب نال کہ میں انہاں دے ٻہوں ہی سرائیکی ݙوہڑے اور سرائیکی نظماں، انہاں نال، میں انہاں دی کتاباں نال وی محبت رکھداں کہ ٻہوں زیادہ پڑھداں، کیونکہ ساݙی سرائیکی دے بہت بڑے شاعر وی ہن۔ اللہ انہاں کوں صحت ݙیوے، اللہ انہاں کوں تندرستی ݙیوے کہ او بیماری دی حالت وچ رہ ویندے، تساں ڄاݨدے ہوسو۔ اللہ انہاں کوں تندرستی ݙیوے۔ اور میں ہی ہک آخری ݙوہڑے دے نال، بلکہ آصف بھائی، ٻہوں شکریہ ادا کریساں تہاݙا اور اجازت چاہساں۔ جے تنگ ہوویں ساݙی ذات کنوں، ݙے صاف ݙسا تیݙی جان چھٹے۔ ہائے ہائے ہائے، کمال، کمال۔ جے تنگ ہوویں ساݙی ذات کنوں، حاجی صاحب ݙسا ݙیوائے۔ جے تنگ ہوویں ساݙی ذات کنوں، ݙے صاف ݙسا تیݙی جان چھٹے۔ تیکوں پیار کیتم، تیݙا مجرم ہاں، ݙے سخت سزا تیݙی جان چھٹے۔ اکمل بھائی۔ جی۔ ہاں؟ رب توں منگی ضائع نہیں تھیندی۔ منگ ݙیکھ دعا تیݙی جان چھٹے۔ ایویں مار نہ شاکر قسطاں وچ۔ ایویں مار نہ شاکر قسطاں وچ، یک مشت مکا تیݙی جان چھٹے۔ ہائے ہائے، کمال تھی ڳیا۔ جھوک سرائیکی کوں السلام علیکم۔ بالکل، تساں ملک تنویر وینس صاحب ساݙے زخماں کوں ہی سمجھو، نمک توں نمک سٹے ساݙے زخماں اتے۔ انہاں دی ہر ڳالھ مخلص ہئی، ہر ڳالھ دل تے لڳدی ہئی۔ انہاں جیڑھے ڳالھیں بیان کیتے ہن، منافقاں دے بارے وی تے پاکستان دے بارے وی تے ہر طرح دے دوستاں دے بارے وی۔ تاں میں چاہساں اپݨے ٻیاں دوستاں کنوں وی گپ شپ کراں۔ جی اکمل بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جی السلام علیکم بھائی، الحمدللہ ٹھیک ٹھاک۔ میں شکر گزار ہاں تہاݙا اور چینل جھوک سرائیکی دا اور ݙیکھݨ والیاں دا ٻہوں ہی زیادہ شکر گزار ہاں، جیڑھے لوگ ساکوں ݙیہدے پن، جیڑھے بھائی ساکوں ݙیہدے پن۔ امید ہے خیریت نال ہوسن۔ میرا تہاݙے توں سوال اے ہے کہ تساں لوگ، تہاݙے تک بزنس کیا ہے؟ تساں کیا کریندے ہو؟ تہاݙا کیا ہے مصروفیات ہے؟ آصف بھائی، میں ہک پرائیویٹ کمپنی دے وچ جاب کرینا۔ اچھا۔ لاہور دے وچ۔ بیسیکلی میں ملتان شجاع آباد نال میرا تعلق ہے۔ اچھا، بالکل۔ اور میں لاہور دے وچ پرائیویٹ انڈسٹری دے وچ کم کرینا، ایز اے سپروائزر میں جاب کرینا۔ واؤ، گڈ، ماشاءاللہ، اچھا تھی ڳیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تاں تساں بزنس آرڈر وچ تساں جو ہک ایز اے سپروائزر ہوے، تاں پاکستان which business they کیا حالات ہن؟ پاکستان دے which personal business کرݨ واسطے تہاکوں انویسٹ چاہیدی ہے۔ ساݙے مڈل کلاس لوگاں کول انویسٹ کائنی۔ اگر کہیں کول، مڈل کلاس لوگ کول ساݙے کول انویسٹ ہے وی سہی، تاں ساکوں بزنس کرݨ دا طریقہ کار دا پتہ کوئی نہیں۔ پتہ کائنی۔ بالکل۔ ساکوں سب توں پہلے چاہیدا ہے کہ ساکوں نالج گھننا چاہیدا ہے، ایکسپیرینس گھننا چاہیدا ہے۔ بالکل۔ جیندے نال اساں اپݨا پرسنل کوئی وی کم کر سکدے ہیں۔ اساں ہر او کم کرݨ توں پہلے ݙردے ہیں کہ ساکوں لاس نہ تھی ونڄے، ساکوں نقصان نہ تھی ونڄے۔ بالکل۔ جبکہ کوئی وی کم بغیر رسک they کݙاہیں وی کامیاب نہیں تھیندا۔ بالکل۔ انسان کوں اپݨی زندگی دے وچ کجھ وقت یا کجھ ٹائم they وچ کجھ رسک گھننا ضروری ہوندے، کجھ رسک گھننا چاہیدے۔ میرا ہک سجیشن ہوسی، ہک مشورہ ہوسی ݙیکھݨ والے دوستاں کوں کہ اپݨی زندگی دے وچ اڳاں تھیوݨ واسطے، اپݨی زندگی دے وچ ہک منزل اچیو کرݨ واسطے تہاکوں کہیں نہ کہیں جگہ تے سٹیپ چاوݨا چاوݨا پوسی۔ تساں ہݨ ݙسو، تساں ہݨ تک سݨیندے کیا ہوے؟ بھائی جان، مختصر ٹائم they وچ ݙو لائناں ہن جیڑھے میں عرض کریندا پیاں۔ محبت تہاݙی اور ہووی۔ ایں توں بعد میں اجازت چاہساں اور بالکل۔ تہاݙے ساریاں دا میں شکریہ ادا کریساں۔ او اے ہے جی، سرائیکی دا ہک ݙو لائناں ہن کہ میݙی اپݨی قسمت ماڑی ہے، میݙی اپݨی قسمت ماڑی ہے، توں نہ گھبرا، میں راضی ہاں۔ آئے ہائے۔ واہ، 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 کمال، میݙی کمال۔ اپݨی قسمت ماڑی ہے، توں نہ گھبرا، میں راضی میں راضی ہاں۔ میں اجڑ ڳیاں تاں کوئی ڳل نہیں، توں جشن منا، میں راضی ہاں۔ ہائے۔ سیلوٹ۔ محبت۔